راز لد اللہ پا براق صورت لے جانا نئی خطی دا میراج پا نرد بان نبی سلطانئی اے عبداللہ تکو اے عبداللہ تکو دا ہما پا پروالو زی زرزلا کتا دا ارتکاب پروالو زی اے عبداللہ تا کدا ہما پاپاوالو زی زرزلا کتا دا ارتکاب پروالو زی کتا پزر چند دا بابا عبدالرحمنی خطی دا میراج پنر دا بان نبی سلطانی دا کڑے سے مبارک توے موئی اے عبداللہ تکا دا ہما پا پروالو زی زرزلا کتا دا ارتکاب پروالو زی کتا پزر چند دا بابا عبدالرحمنی خطی دا میراج پنر دا بان نبی سلطانی راز لدا اللہ پا براق صورت لے جانا نئی خطی دا میراج پنر دا بان نبی سلطانی تو نبی سلطانی وردننا چی گلونا پا یوتارشی پسینا و خیٹالونا نمی خارشی یا وخخت پا دیوال بلل نشی راز لدا اللہ پا براق صورت لے جانا نئی خطی دا میراج پا نرد بان نبی سلطانی اے عبداللہ تکو اے عبداللہ تکو دا ہما پا پروالو زی زرزلا کتا دا ارتکاب پروالو زی اے عبداللہ تا کدا ہما پاپاوالو زی زرزلا کتا دا ارتکاب پروالو زی کتا پزر چند دا بابا عبدالرحمنی خطی دا میراج پنر دا بان نبی سلطانی دا کڑے سے مبارک توے موئی اے عبداللہ تکا دا ہما پا پروالو زی زرزلا کتا دا ارتکاب پروالو زی کتا پزر چند دا بابا عبدالرحمنی خطی دا میراج پنر دا بان نبی سلطانی راز لدا اللہ پا براق صورت لے جانا نئی خطی دا میراج پنر دا بان نبی سلطانی تو نبی سلطانی وردننا چی گلونا پا یوتارشی پسینا و خیٹالونا نمی خارشی یا وخخت پا دیوال بلل نشی